تحبه ويحبها، وعلاش الخيانة؟ Bon، sujet يوجع الراس والعباد الكل تحبي نحكي عليه اليوم. Bon، شنو احوالكم tout le monde؟ Est-ce que ça va؟ عمر طرابلسي comme d'habitude، The Love Coach. Mais bon, je suis ici, comme d'habitude, pour vous aider dans votre vie amoureuse. N'oubliez pas d'activer la petite clochette et bien sûr abonnez-vous. Je suis là pour vous aider quand même. Sujet نتاع اليوم يوجع الراس et je l'ai évité depuis une belle période déjà. ديما وقت نحط sondage على انستغرام، entre-temps مشي abonnez-vous على الانستغرام نتاعي، العباد الكل يقولوا لي عمر اسمع، احكي لنا على الخيانه، احكي لنا على الخيانه. Bon، le sujet est très vaste ونجم نحكي عليه pendant des heures وما نلحقوش un résultat. Mais quand même, j'ai essayé un petit peu de m'organiser وقلت pour cette fois-ci باش نمشي نعمل des recherches moi-même على ال sujet ونحل des vidéos نتاع des professionnels qui parlent d'infidélité. جماعة يحكيو على الخيانة، des coachs de vie، لا لا لا. لقيت عباد هكا تخمم بيك خيانة. باش نحطهم لكم في ال description juste en bas. Donc, on va parler d'infidélité aujourd'hui. L'infidélité, comment la traiter, منين جاية، علاش infidélité, est-ce que hop ولا est-ce que. نحب نذكركم بلي ال sujet اليوم ثقافي بحت، معناها ما عندوش rapport مع الدين مع donc انا نحكي لكم هوني وانتم تدبروا راسكم. وانا قاعد في امان الله جاتني une amie que j'aime bien و elle est engagée depuis un certain temps وصاحبها محلاه وحاسين قاعدين يبرمجوا في ال futur نتاعهم. جاتني متقلقة قالت لي عمر je pense que صاحبي m'est infidèle. قلت لها راهو tu le penses؟ قالت لي je le sens. يبدي حتى penser et sentir معناتها تحس بلي هو infidèle، ça ne veut rien dire. باهي، قالت لي pour te dire la vérité راهو une de mes amies قالت لي باللي elle flirtait معاه في التليفون à travers des SMS ويحكيو هكا حديث شويه، bon on s'en fout شي يحكيو، mais bon و son amie l'a conseillé de rompre avec lui اللي هو c'est pas ماهوش راجل باهي برشا و vaut mieux في فم البير ولا في قاعو. Donc شنو نعمل؟ Donc قلت له شنو واش نعمل؟ اول حاجه راهي les décisions من النوع هذوما باش تقصوا له ne dépendent que de toi، معناها انت الوحيده اللي تنجم تقرر، و un conseil d'ami ne vaut absolument rien. Entre-temps راهو l'infidélité، واحد infidèle مش معناها قاتل روحه، معناها on va pas نقتلوه على خاطر infidèle. وزاد ما نجمش نقول لك باللي انت madame tu es responsable على انه هو خانك. Bon، كيف ما قلت لكم الخاين راهو مش معناه انسان خايب، والخاين والخاينه زاد كيف كيف، واللي تخان مش معناه هو مذنب. حاسيلو الحكايه اكبر برشا من هكا. Donc entre-temps نتخيل اذا كان حليتوا الفيديو هذه اليوم راكم عشتوا infidélité قبل، ولا تعرف شكون يعيش فيها، ولا بيك تبعثها له باش تعاونوا، ولا ممكن حتى تعيش فيها تو. Donc هاي شويه بشويه مع بعضنا، calmez-vous، relaxez، on va essayer de dépasser la chose ensemble. اول حاجه نحب نذكركم باللي الحقد والكراهيه ماهيش حاجه باهيه، و ça reste quelque part de l'attachement. L'attachement positif باهي و l'attachement négatif مش باهي. Bon، احنا راهو ce qui est demandé c'est de pouvoir dépasser ça. وراه نذكركم باللي عكس الحب مش الكره، عكس الحب c'est l'indifférence، ما عادش يهمك لا طابت لا تحرقت. Donc باش توصل للحكايه هذه لازمك تعرف tu tournes la page. تقلب الصفحه. Et c'est comme ça que tu peux renouer dans ta vie, tout simplement. Ou continuer avec le même mec, ou avoir une autre histoire, تحاسيلو. On va traiter ça au fur et à mesure. قبل كل شيء، شنو هي ال définition نتاع الخيانة؟ خاطر انا حسب ما فهمت باللي كل واحد شنو يشربوا غادي. معناها فما شكون يقول باللي خرجت عملت قهوة مع واحدة أخرى. فما شكون يقول لا، عشاء romantique. فما شكون يقول بوسة. فما شكون يقول تعنيق. ثم شكون يقول علاقه. ثم شكون يقول SMS. ثم شكون يقول تسيوله تحاسيلو. فهمت باللي ما ثماش définition واضحة اللي تنجم تقول الخيانة راهي هذه هي. Donc نلقاو روحنا انه كل واحد يترجم الخيانة على مزاجه الشخصي، معناها كل واحد ورايه في الخيانه. وكي نحكيو زوز على الخيانه، généralement احنا متفاهمين، وكل واحد essaie d'imposer الراي نتاعو على الاخر. وكان قال لك واحد راك غلطه ولا راك غلط والخيانة راهي هذه هكا، il essaie d'imposer son avis عليك انت، quitte. Bon، قول له je ne partage pas ton avis et puis انا je pense différent، d'une façon différente. نلخص شوية الحكايه: الخيانة عبارة mot de passe نتاع التليفون ولا كود، وكل واحد عنده التليفون نتاعو والكود نتاعو. Donc c'est pas un truc qui s'applique à tout le monde. Et même les solutions. Bon، فما حاجة لازمكم تعرفوها، باللي راهي الخيانة ماهيش نتيجة، الخيانة وسيلة. نعاود، الخيانة راهي c'est un outil. Outil بتاع شنو؟ اي bon، outil tout simplement، وسيلة باش كل واحد كيفاش، معناها اللي qui se sent pas bien، اللي متقلق من حاجه، اللي qui veut découvrir d'autres choses. معناها en gros مش ديما الخيانة راهي نتاع لا je veux quitter la personne avec laquelle je suis. Bon، هوني راهو ما قلتش بلي الخيانة باهيه، راهو لا، باقي نحكي على الخيانة مش باهيه، mais ça reste un outil le plus ساهل للقاهر الاخر في مخه. Bon، نعلمكم انه ثم برشا outils اخرين وهذوكم تنجم تعملوهم خير، par exemple un voyage، par exemple تشري كرهبه جديده، تنقل الدار، un nouveau salon، shopping، une nouvelle coiffure. Bon، هذوما الكل تحب برشا فلوس. Bon، ثم العباد الاشهرني اللي لابسين صحاح، هذوكم تلقاهم خاطر هي en gros c'est une demande de dopamine، معناها تحب هرمون السعادة تبدا تدز معاك. Donc تلقاه يسنوا في ال sport هكا، يتريني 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 يتريني، ولا ثم شكون يحشي روحه في الخدمة هكا. Tout ça c'est pour cette fameuse hormone du bonheur اللي هي ال dopamine. Mais راهو c'est pas du tout évident، خاطر la petite tête نتاع البشر العادي يفركس حاجة بسيطة ما تحبلاش برشا مجهود et surtout سريعة. بيناتنا هوني كي نحكيو على الوسيلة directe باش تتفرد، نتخيل انه باش تجري كرهبة تحب لك برشا. Donc نلقاو روحنا نسهلوا الخيانة، خاطر راهو الخيانة شنو؟ عجبني عجبتو وفات الحكاية غادي. Bon، نرجعوا شوية تاني. الخيانة هي عملها عبد مش فرحان ولا متقلق ولا عنده un souci quelque part. وراهو إذا كان يعمل عبد une action، معناها يقوم بحاجة، راهو généralement يعملها لروحه هو، مش يعملها باش يقلق عبد واحد آخر. Donc راهو إذا كان خانك ولا خنت ولا واحد في أي واحد خان، راهو ليلو هو، مش ال but نتاعو انه يقلقك. Bon، هوني حكاية l'ego ندخلوا فيها من بعد، خاطر généralement واحد يخونك يمسك طول في l'ego نتاعك. Donc احنا توا نحب نقول لكم بلي ça c'est notre sujet à traiter. En gros توا نحكيو juste على الخيانة elle-même، الخيانة tout simplement. وراهو ماكش باش تمتلكو à ce point. Donc il faut généralement savoir انت mettre la balance. Mais mettre la balance, c'est معناها توزن الحكايه، خاطر راهو اذا كان عبد خانك راك انت زاد ماكش مسؤوله عن ان خانك، معناها ماكش انت الطفله الخايبه ولا الولد الخايب خاطر ton partenaire خانك، وزاد هو ما احناش باش نعذبوه على خاطره خان. Donc نتذكروا انه le partenaire، مراة ولا راجل، اللي قامت بالخيانه راهو عندها un besoin وقتها quelque part en dopamine tout simplement. Et puis اذا كانك تخنت راك quelque part ممكن ما عاونتوش فكر شويه دوبامين، ممكن نكتري شويه ولا نكدريك شويه حاسيلو. Et puis هوني راهو je n'excuse pas ça، ما زلت نقول لكم راني je n'excuse, mais juste je vous explique scientifiquement la chose. Donc هو مش مسؤول نقولوا 100% وانت مش مسؤوله 100%، mais شكون مسؤول؟ En fait انتوما الاثنين عندكم une part de responsabilité، كل واحد عنده شويه في البلاصه هذيك. باش نعطيكم exemple واحد اخر في حياه اخرى، توشتها شويه، خرجت من غير parapluie، اللي هو 80 باش ما نقولش اكثر من 100 من العباد في الوقت هذا يخرج من غير parapluie، وصبت المطر تتبل. شكون مسؤول على البنطاطه؟ كي تلقى روحك راهو des fois قدام un fait accompli، معناها وصلنا لل finalité، خلطنا كارثه، خلطنا لها، c'est pas bien. On va toujours logiquement essayer de chercher la cause du problème. Est-ce que خاطرك ما خرجتش parapluie، ولا est-ce que خاطر صبت المطر، ولا est-ce que بدنك ضعيف ما تحملش المطر donc t'es malade؟ Bon، هوني راهم فما ثلاثه causes. باهي، الاولانيه كان خرجت parapluie راك tu fais partie de la minorité اللي هما ils ont conscience ان الوقت يجي تقلب في اي وقت، اللي ça fait pas partie de la réflexion basique شنو مش اول حاجه يجيبو ما خرجت parapluie. المطر معنا ما نعمل، صبت المطر. البنطاطا خويا هوني c'est une hygiène de vie. اذا كانك sportif، تاكل منيح، healthy، ترقد منيح، نا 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 منيح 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 منيح، on annule pas quand même le fait انك تمرض معناها، mais on diminue le risque. Bon، هوني نقول لكم باللي l'infidélité مثل مش une solution directe باش ال partenaire نتاعك يكون fidèle 100%. فما حاجات تنجم تخليه ينقص على الاخر من l'infidélité نتاع هذاك صاحبنا. Bon، تعبت نحكي في ال sujet. Entre-temps، قبل ما نكمل نعطيكم le résumé de la chose. Abonnez-vous et activez les petites clochettes. واعطيوني commentaire par rapport à vos réflexions في ال sujet هذا، خاطر راهو كل واحد وكيفاش يخمم. وما تنساوش بلي la description نتاع le professionnel dont je parle est en bas. Entre-temps, on attaque le résumé. ما ثم حد مسؤول 100% على الخيانة، لا الخاين لا اللي تخان. Par contre، الزوز vous avez un pourcentage. Donc ماذا بيك توفر السعادة ولا يوفر لك السعادة، faut consommer ça مع بعضكم. شنو الحكاية؟ نتعداو للمرحلة اللي من بعد. إذا كان تمت الخيانة de choix، il faut accepter la chose، accepter la chose. علاش؟ خاطر راهو la rancune، معناها الكره مش حل، الكره احساس وضيع في وقتك، tu ne peux pas quitter la position اللي فيها. Donc باش تعدى المرحله لازمك ت accepter ها، تقبلها، كي المطر صبت وانت مريضه تقبلها. Entre-temps عندكمش برشا des choix، deux. Une fois طويت الصفحه، il faut reconstruire une relation. Et la relation que tu vas reconstruire, tu es la responsable. Est-ce que tu vas la reconstruire avec une autre personne ou la reconstruire avec la même personne؟ Le choix t'appartient à toi. حاجة أخرى نشجعكم أنا pour إذا كان تعرفوا تحبوا بعضكم، إذا كان تعرفوا. انه تحبوا بعضكم plutôt, essayez de renouer خاطر راهو c'est pas évident انك تلقى عبد يحبك وتلقى عبد وانت تحبه خاطر des fois ديما c'est expérience. Donc حسيت en gros, décidez-vous وننصحكم تتبعوا معايا ال chaîne باش نحط لكم في ال description.